سماجی تنظیم این آر ایس پی پاران ٻيلي کاتي مٹيريل جي سهڪار سنڀاليو جي عالمي ڏينهن تي هالا ۾ تقريب ڪوٺائي وئي. ماحول جي تحفظ لاءِ ڳوٺ ميوو بلال ۾ 250 کان وڌيڪ ميوي ۽ سوانجڙ جا ٻوٽا پوکيا ويا. ان سلسلي ۾ ماحولي تحفظ جي عالمي ڏينهن جي مناسبت سان ڪوٺال تقريب ۾ آس پاس ڳوٺن جي ڳوٺاڻن، آبادگارن، هارين سماجي اڳواڻن، عورتن، صحافين ۽ مختلف مکتب فکر جي ماڻهن شرڪت ڪئي. تقريب ۾ ماحول جي تحفظ لاءِ اسڪول، اسپتال، مسجدن، محلن، پاڙن ۽ گھٽن رستن تي 250 کان وڌيڪ ميوي ۽ سوانجڙ جا ٻوٽا پوکيا ويا. تقريب خطاب ڪندي مقامي سهڪار تنظيم ڀاڻوٽ جي اڳواڻ عورت این آر سي پي جي نمائندن پروگرام مینيجر نظر حسن جو، ڈسٹرکٹ پروجیکٹ آفیسر وحید حیدر ظہور، ٻيلي کاتي ڈویژنل فاريسٽ آفیسر عابد رندر، ضلع مٽياري جي سماجي اڳواڻ رحمت اللہ بلال ۽ ٻين چيو ته دنيا ۾ هر سال 5 جون کي ماحول جي طرف جو عالمي ڏينهن ڪري ملهايو ٿو وڃي. این آر سي پي پاران مختلف سرگرمين جنهن ۾ گھريلو سطح تي ڀاڄين جي پوک، مختلف هنڌن تي وڻ پوکڻ سميت مختلف سرگرمين ذريعي ماحول جي تحفظ کي يقيني بڻائڻ جا ڪوششون جاري رکيون ويون آهن، جنهن سان ماحول جي تحفظ کي يقيني بڻائي سگهجي ٿو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.